السلام علیکم دوستان عزیز، خوش آمدید به درس 14. امروز درس 14 رو به نوار میگیریم. خوب، کسانی که ویدیو رو تماشا میکنن و تا امروز ابونه نشدن لطفاً ابونه شوید در کانال ما و لایک مونید و کامنتار کنید و اگر در درس ها کمبودی باشد اون رو نیز خاطر رسان کنید که تا هر طوری که پسند شماست چنین نوارها گیریم. خب، در درسی گذشته گفتیم درباره چیا بحث کرده بودیم، چه خیلی که در یاد داره دوستان عزیز. در اینجا رسم ها بود، کلمه ها بود، ور و یاق اینها بودن. خب و این دا و د، تا و ت، خب درباره اینها بحث کرده بودیم. خب در این درس دوام میدیم. بعد اون گفتیم یک قسمی دیننامه هست، گفتیم ما سی دی نداریم، این رو میگذاریم. خب کسان سی دی دارن میتونن سی دی رو گوش کنن و اینجا رو چیکار کنن؟ نویسن. خب ne yapalım? O zaman devam edelim. Ünite 2. Nerede? Yani nerede? Der kujا. Yani nerede? Der kujا گفتن gap. 5 sayılar. خب kaç? Ne kadar? Kaç lira? خب kaç yani چند تا? Ne kadar? چقدر? kaç yani kaç lira yani چند lira. خب اگر شما به یگان مغازین رفتید kaç lira yani مثال یگان چی گرفتید و اون چی میگید؟ kaç lira. Bu kaç lira گفته نرخ اون رو فهمیدنتان ممکن است. خب من قلمم رو میگیرم. okulda kaç sınıf var؟ خب در این طرفی این کلمه ها چی است؟ جمله ها است، جمله های سوالی و جواب های اونها است. خب okulda kaç sınıf var؟ میگو در مکتب چند صنف است. رنگ قلم رو عوض کنم. خب okulda kaç sınıf var؟ گفته سوال داده است. okulda 10 sınıf var. okulda 10 sınıf var. در مکتب چی است؟ 10 تا صنف هست. خب okulda یعنی چی گفتیم؟ در درس گذشته دا و تا کدام حالت می آید؟ خب این رو کسانی که درس گذشته رو تماشا نکردن در آخر ویدیو و در کانال ما درسی 13 رو تماشا کنن و دا و در کدام حالت تا و یا د و یا ت رو استفاده میکنن، اونها رو چیکار کنن؟ یاد گیرن. خب سوال داده است که okulda kaç sınıf var؟ جواب چی میگویم؟ okulda 10 sınıf var. خب اگر یگان کس رو سن سالش رو پرسیم چی میگیم؟ kaç yaşındasın؟ kaç yaşındasın؟ 25 yaşındayım. و شما سال خودتون رو میگید چند؟ 20 ساله مثال 20 yaşındayım و 30 yaşındayım. خب از یگان کس اگر تلفنش رو پرسه چی میگن؟ تلفن نمران kaç؟ تلفن نمران kaç؟ 0212. خب این 4 رقم رو تلفن در زبان ترکی چنان خوانده میشه و 4322. خب 0212 122 43 75. خب تلفن نمران kaç؟ Bu kitap kaç lira؟ این کتاب چند لیره است؟ Bu kitap kaç lira؟ 20 lira. 20 20 چند است؟ 20 lira. 1 litre süt ne kadar؟ 1 litre şir çand pul چقدر؟ خب 1 lira. 1 litre şir 1 lira. خب hazırlık çalışması. Resme bakalım. Resimde neler var? Sayı ile yazalım. خب بر رسم نگاه کنید. میگوید در رسم چی هستن؟ اونها رو با نمر با رقم نویسیم. خب sokak, insan, resimde neler var؟ در رسم چیزها هست. خب در اینجا میبینیم در اینجا چیز هست؟ یک sokak گفته است. sokak چی است؟ کوچه. خب انسان، خب چند تا؟ یک تا sokak، bir sokak. چند انسان هست؟ خب 1 2 3 Türkiye sokak 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 13 insan. خب براس نگاه کنید. میگو اونها رو بر رقم نویسید. ağaç چی میشود؟ درخت. sokak چیز بود دوستان عزیز؟ کوچه. اینجا یک کوچه هست و در اینجا چند انسان هست؟ 13 تا انسان هست، یعنی 13 insan var. Sokakta 13 insan var. Sokak çok kalabalık. Kalabalık گفتن بسیار سرودم. خب سیومش چی میگود؟ ağaç. ağaç چی بود دوستان عزیز؟ درخت. خب چند تا درخت هست؟ 1 2 3 4 4 tane ağaç var. Kaç tane bina var? Yani bina yani bino. 1 2 3 4 5 6 6 تا 6 bina var.
6 bina var. Market yani market mağaza. خب چند تا مارکت است؟ 1 2 3 4 تا مارکت است. خب 4 tane market var. Kaç tane araba var? Araba yani ماشین. 1 2 3 4 5 1 2 3 4 5 5 tane araba var. Kaç tane lamba var? خب چند تا lamba است؟ 1 تا 2 تا 1 2 3 1 2 3 yani 3 tane lamba var. Çöp kutusu. Kaç tane çöp kutusu var? Yani musur. Musurka. Bir tane çöp kutusu var. Yani kutu چیز musur. Çöp kutusu. خب devam edeyim دوستان عزیز. در اینجا چند؟ bir tane sokak, bir tane sokak, 13 tane insan, 4 tane ağaç, 6 tane bina, 4 market, 5 araba, 3 lamba, 1 çöp kutusu var. خب okuma yani çiz خواندن. اینجا چی بود؟ Hazırlık çalışması. Maşkı du megiyat. İkinci örnekten ne diyor? Aşağıdaki diyalogları okuyalım, fotoğraflarla eşleştirelim. Yani diyalog‌های در پایان رو خوانه و با فوتوگراف آنها را مقایسه کنه. خب 1 اتوبوس. خب این دیالوگ کمتر درست میکنم. این دیالوگ‌های پایان رو میخونم. خب چی میگوید و اونها رو با چیکار میکنیم؟ با این رسم ها مقایسه میکنیم. Affedersiniz. A çi میگه در مشق A. Affedersiniz. Kadıköy otobüsünün numarası kaç? B19. خب این در اینجا کدامی است؟ B19. خب با اینجا نگاه میکنیم. اتوبوس B19 اینجا هست یعنی رقم 1. یعنی kaç؟ 1. خب 1. Affedersiniz ببخشید کادیکوی یعنی یک محله است. اتوبوسی محله کادیکوی نمرش چند است؟ B19 این در کجا است؟ اینجا. یعنی چه کنید B19 در پیشونیش نوشتگی است و کادیکوی میره. خب senin evin nerede? Savol dada است. benim evim 209 sokakta. Senin evin nerede? benim evim 209 sokakta. خب در اینجا کوچه 209 رو یابم. خب اینجا نیست، اینجا نیست. خب در اینجا نیست. خب با فکر این همین است اشاره کوچه. خب این کدام است؟ رقم 3. یعنی میگوید که senin evin nerede است؟ خانه تو در کجا است؟ این در جواب است که benim evim 209 sokakta. خانه من در کوچه 209 است. Kaç yaşındasın? B. 30 yaşındayım. 30 yaşındayım. خب در اینجا C در اینجا دیده چه که جشن گرفته است. یعنی این چی است؟ 9 9 numara. خب saat kaç؟ پرسیده saat 2. saat چند است؟ اگر زنگام پرسیده saat چند است چی میگوید؟ saat kaç. در جواب چی میگوید؟ saat 2 و یا saat 5 saat 6 و saat 9. خب این چی است؟ رقم 2. خب در اینجا نیز دویم را میمونیم. بو کیم؟ بو رونالدینو 80 numara. بو رونالدینو 80 numara. یعنی این کی است؟ این رونالدینو است و نمره 80. خب این رقم چند است؟ رقم 5. bende 20 lira var. bende 20 lira var. خب در اینجا 20 lira هست. این رقم چند است؟ رقم 7. خب 1 kilo domates kaç lira? 1 kilo pomidor چند سوم است؟ خب 1 lira. 1 kilo domates 1 lira. خب 1 lira گفته است. این رقم چند است؟ رقم 10. Buyurun anahtarlarınız oda numaranız 16. بفرمایید کلیدهایتان رقم اتاقتان 16. خب این کدام است؟ رقم 4. یعنی چی میگه؟ بفرمایید کلیدهایتان رقم اتاقتان 16. این چندم بود؟ 4. خب acil servisin numarası kaç؟ رقم یاری تعجیلی چند است؟ 112. 112 این چند است؟ خب رقم 8. خب devam edeyim. خب اینجا bugünün tarihi nedir؟ tarihi امروز چی است؟ امروز چندم است و bugünün tarihi nedir؟ 29 10 2012. خب 29 Ekim 2012.
این چی خیلی میگه؟ این در کجا هست؟ خب در اینجا اکیم. خب اکیم یعنی اکتبر. خب این چندم گفتم؟ ششم. خب یا سیز یعنی اکن در اینجا چیکار کرده است؟ و ما سوال داده است، یعنی یا شما کاش yaşındasınız؟ این رو خود به خودتان سوال دید و در براتون اون کسی دیگر باشد و او چیکار کنید؟ سوال دید. یا sen kaç yaşındasın؟ kaç yaşındasın گوید. bugünün tarihi nedir و از یگان دوستتان و یا خود به خودتان چی سوال دید؟ bugünün tarihi nedir و تلفن نمرانız kaç و از یگان کس نمره تلفن او را چیکار کنید؟ پرسید تلفن نمرانız kaç و چخیلی که در این بالا جواب داده نمره تلفن چخیلی خونده میشه؟ گفته 0212 122 43 75. خب دوام میدیم دوستان عزیز. در اینجا چی هست؟ دیل بیلیکس یعنی قاعده های زبان. سایلر یعنی چیز؟ رقم ها. خب با زبان ترکی امروز چیکار میکنه؟ رقم ها رو یاد میگیریم. خب 0 یعنی صفر، مدنش میگن صفر. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 خب تا 13 را گفته است. بعد چیز 20 20 21 22 23 24 25 30. خب در اینجا پرداخت 25 26 27 28 29 30. خب مثل توجیه زبانی خودم دوستان است. تا 9 اصلا میگن بعد از آن چی است؟ تا 20 میشه 21 22 23 24 25 26 یعنی 26 27 28 یعنی 20 مونده در قفاش. در اینجا رقم هایی که تا 9 آموخته اونها را چیکار میکنیم؟ جایگیر میکنیم. خب 31 32 33 40 41 42 50 51 52 60 61 70 71 80 81 82 89 90 98 99 100 101 110 120 130 150 200 300 1000 9000 10.000 20.000 30.000 40.000 50.000 100.000 200.000 900.000 1 میلیون 1 میلیارد. خب اینها چی هستند؟ در زبان ترکیه رقم ها. خب خیلی آسان هستند. خب خیلی گفتن 0 1 2 3 4 5 6 7 8 9 10 yani 9'a kadar, ondan sonra 10 11 öyle devam ediyor. خب اینها چی بودن؟ رقم ها. خب شما میتوانید من بعد سال خود رو بگید. مثلا 40 ساله باشد، مثلا ben 40 yaşındayım و 20 ساله باشد ben 20 yaşındayım. اگر 30 ساله باشد ben 30 yaşındayım و benim babam yani پدر من 60 yaşında yani پدر من 60 ساله است و benim babam 40 yaşında. benim پدر من 40 ساله است. گفته چیکار میکنید؟ سین سالی خودتان و پدرتان و دیگر کس را شناسایی کردنتان ممکن است. خب در اینجا باز از رقم ها را از یاد کرد. تلفن نمره خود را گفتن نیز آسان است. خب sayıları rakamla yazalım. خب این چند است؟ میگوید این رقم هایی که با حرف نوشته شده اونها را چیکار میکنید؟ با رقم نویسید. خب گفته است 9 یعنی چند؟ 9. خب 1000 یعنی چند؟ 1000. خب این رو می نویسیم 1000. خب 2012 2012 54 54. خب 18 18. خب دوامش رو چکار کنید؟ شما نیز چنین پر کنید. خب دوستان عزیز اینجا خالی نمونید. برای خوب یاد گرفتنتان جوابları yazalım. خب در اینجا چی کرده است؟ رقم ها رو با حرف نوشته است و جمع کرده است و جواب را نویسید. 1 5 چند میشود؟ 6. 1 و 5 چند؟ 6. خب 4 8 4 kare 8 چند؟ 32. 8 6 8 را گیرم چند؟ طرح هست 2. 50 bölü 5 50
taksimi çand bölü yani eksi 8 eksi 6 50 bölü 5 1 artı 5 yani yak cami 5 4 çarpı yani inçiyaz zarbas خب جمع است یعنی جمع چی toplam ضرب باشد چیز çarpı اگر تر باشد چی eksi yani 8 eksi 6 şaşım çi 50 bölü yani taksim çi meşed bölü 5 10 خب 50 تقسیم 5 خوب دوامش را چیکار میکنه شما نیز چنین میکنه و در اینجا نویسید برای خوب در کله شیشتنش. خب örnek devam edeyim دوستان عزیز. örnek saat kaç? خب saat رو پرسید یکون کس به شما saat kaç? saat 4. ders saat kaçta? Yani ders saat çand است. ders saat 9'da. Bir ayda kaç gün var? در یک ماه چند روز است. Bir ayda 30 gün var. 30 çand bu دوستان عزیز 30. در یک ماه 30 روز است. Bir yılda kaç ay var? در یک سال چند ماه هست. Bir yılda 12 ay var. در یک ماه 12 سال است. Sınıfta kaç öğrenci var? Sınıfta 15 öğrenci var. در sınıf 15 دانشجو هست. خب دوستان از این کلمه هایی که در اینجا دیده شده همش رو همه اینها را چکار کردیم در درس های گذشته گفتیم و ترجمه شون کردیم. من بعد حرکت میکنم کمتر با تاجیکی شون رو گویم چرا که باید ما اینها را چکار کنیم از یاد دانیم. kaç yaşındasınız? 24 yaşındayım. Çand sole هستید؟ 24 ساله هستم. bir çay kaç lira? یک çay çand lira است. Bir çay 1 lira. Telefon numaranız kaç? Telefon numaram 0212 243 12 50. خب نمره telefonu çand است. Benim telefon numaram veya telefon numaram şöyle. Kaçıncı? Ordinal number. خب چندم. یعنی مثال میگن در صنف چند میخونی؟ در صنف 4. در صنف چندم میخونی؟ در صنف 4. خیلی 4 و 4. خب اینها چی هست؟ چندم. یعنی سوال چی میگه در اینجا؟ چندم. خب sayı isim artı inci. Bak اول رقم میآید بعد نام بعد چیز اسم یعنی بعد اون اینجی یعنی اون یکی در تاجیکی یعنی پنجم. در صنف پنجم. صنفی یعنی پنج جم. خیلی پنجم میگوین که پنج جم. خب اول چی میآید؟ اول sayı یعنی رقم میآید بعد چی پیونده که قوش میکنه یعنی پنج خب örnek benim evim birinci katta. Yok ne? Benim evim خانه من در یکم etaj است. birinci yani خانه من در یک آشیانه است نمیگیم. خیلی دوستان خانه من چی میگیم؟ در یکم آشیانه است. sınıf kaçıncı katta? Sınıf در çandum etaj است. Okul 8. sokakta. Okul در کوچه 8 است. Sonuncu sırada kim var? Sonuncu خیلی sonuncu. با اینجی خیلی دوستان از NCI اومده است در اینجا و NCI اومده است. خب sonuncu sırada kim var? در ریاض اخیران کی است؟ 11. sayfada resimler var. در sayfa 11 رسم ها هستند. 11 11 11 بود. اگر NC خوش کنیم چی میشه؟ 11. خب بعضی رقم ها هستن که اونجو یعنی چه کنه سونجو اینها هستن اونجو میگیرن NCO و بعضی اونها هستن که NCI. خب اینها رو باز در درس‌های آینده باز درباره‌شون میگذاریم. خب میگذاریم به مشق چندم؟ مشق پنجم. aşağıdaki soruları cevaplayalım. Savolهای در پایان بوده را چیکار کنیم؟ جواب دهیم. sınıfta kaç kişi var? در sınıf چند کس است؟ خب جواب میدیم sınıfta 10 kişi var. veya sınıfta 20 kişi var. Sınıfta 10 kişi var. خب bir haftada kaç gün var? در یک hafta چند روز است؟ bir haftada
haftada 8 gün var. 8 gün var. خب دوامش رو نویسم. siz kaç kilosunuz? Ben 80 kiloyum. Misal یگان کس اگر سوال شما رو داشت siz kaç kilosunuz? Ben 50 kiloyum و ben 40 kiloyum گفته چیکار کنید؟ در پایان جوابش رو مینویسید. خب اینها رو شما پر میکنید. bir şişe su kaç lira? یک شیشه آب چند لیره است؟ bir şişe su 1 lira و bir şişe su 2 lira گفته چیکار میکنید؟ سوال رو جواب میدید. çantada kaç kitap var? در سمکه çantanda yani در سمکه تو kaç kitap var? چند کتاب است؟ çantada 10 kitap var ya çantada 5 kitap var گفته چیکار میکنید؟ جواب میدید. Senin evin kaçıncı katta? خانه تو در etaj çandum است. Benim evim 10. katta ve benim evim 2. katta. Benim evim 1. katta. گفته چیکار میکنید؟ جواب میدید. İstanbul'da kaç milyon insan var? İstanbul'da 10 milyon insan var. Yani در İstanbul چند milyon insan است؟ در İstanbul 10 milyon insan است. Doğum tarihiniz ne? خب doğum tarihiniz ne? Benim doğum tarihim 28 Ocak. روزی تولد من 28 ینور است. خب شما چی میگید در اینجا؟ روزی تولد خودتان رو می نویسید. دوم تاریخیم 15 نیسان میشه و دوم تاریخیم 20 Mayıs 20 Mayıs. خب sınıfta birinci sırada kim var? در sınıf در parta yakum در yad yakum ki است? Sınıfta birinci sırada Ahmet var. خب sokakta kaç araba var? در کوچه چند ماشین است؟ sokakta 20 araba var. خب این چی بود؟ این مشق رو چیکار کنید؟ این مشق ها رو شما پر کنید و کلمه هایی که نمیدونید در کامنتر نویسید. من چیکار میکنم؟ اونها رو جواب میدهم، ترجمه شون میکنم کلمه هایی که نمیدونید. خب در این درس چی آموختیم دوستان عزیز؟ رقم ها آموختیم، رقم ها رو با زبان ترکی و در اون با رقم ها سوال پرسی رو آموختیم. و در اینجا چی بود دوستان عزیز؟ رقم اتوبوس یعنی کوچه و سین و سال پرسیدن و رقم تلفن گفتن و سنه روز گفتن اونها رو آموختیم. و در این بالا در کوچه چیزهایی که میبینیم اونها رو چیکار کردیم؟ اونها رو آموختیم و اونها رو نوشتیم. خب دوستان عزیز شما یک وظیفه دیگه به شما به کوچه خود نگاه کنید و در اونجا چیزی که میبینید چند تا میبینید اونها رو به مثلی که در اینجا نوشتیم چیکار کنید؟ جواب دهید. خب این چی بود؟ اونیت دوم بود. خب باز در این قسم دینلمه هست. از سبب که ما سی دی نداریم چیکار میکنیم؟ این رو میگذاریم. خب فکرم وقتی در اینجا قطع کنی شد 22 مینوت شد. خب دوستان عزیز کسی که تا امروز در ویدیو ما پادپیست نکرده است یعنی ابونه نشده است چیکار کند؟ ابونه شود و توصیه ها به ما دید چه بهتر میکنیم برای فایده مردم و کامنتری نویسین و لایک مونین. خب خداوند نگهبانتون تا درس آینده. این بود درس چندم؟ درس 13 درس 14